کراچی ءَ شہید بوتگیں احوالکار اطہر متین ءِ کشندہ خضدار ءَ چہ دزگیر۔ عابد نامیں ملزم ءَ زالبولی پوشاک گورا بوتگ ءُ آئی ءَ تچگ ءِ کوشست کتگ۔ کراچی پولیس ءَ سول کالونی خضدار ءَ چھاپہ جتگ ءُ ملزم دزگیر کتگ۔ بازیں مردم دزگیر کتگ ءُ چہ آہاں چہ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی کے سیکشن 20 ءِ درچ ءَ دزگیری نہ کنگ ءِ فرمان داتگ ءُ سرکار ءَ نوٹس شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ پی if you جے ءِ نیمگ ءَ پیکا آرڈیننس ءِ ہلاف ءَ جم داتگیں کیس گوش داشتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ایوان ویل ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ اسپیکر ءِ نیمگ ءَ جوڑ کتگیں پارلیمانی کمیٹی ءِ باسکاں گوں گند ءُ نند۔ پارلیمانی کمیٹی ءِ باسک سردار یار محمد ءِ نیمگ ءَ کچھی ویل ءِ ملزمانی دزگیری ءِ بابت ءَ ننداک ءِ سرا اسپیکر ءِ رولنگ ءِ بابت ءَ سروزیر آگاہ کتگ۔ پی ٹی I ءِ پارلیمانی لیڈر سردار یار محمد رند ءِ نیمگ ءَ بلوچستان اسمبلی دیم ءَ جتگیں ننداک ءِ ہلاس کنگ ءِ جار جتگ۔ سردار یار محمد رند ءَ گوشتگ کہ کمیٹی سدکی دئیگ ءَ پد کشندہانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ کمیٹی ءَ مارا 2 ہفتگ ءِ مہلت داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون رحمان ملک بیران ءَ کرونا وائرس ءِ سبب ءَ اسلام آباد ءَ کرونا ءِ سبب ءَ وینٹیلیٹر ءَ بوتگ۔ آ جان سلامت نہ بوتگ، آ پپانی نادراہی ءِ آماچ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار ترس ءُ بیم ءِ آماچ اِنت، سرکار سر برتگ ءُ کہ مہلوک ءَ دزگیر کنگ ءَ اِنت ءُ مخالف گلانی ہلاف ءَ قانون سازی کنگ ءَ اِنت۔ مہلوک ءِ واہگ اِنت کہ اے سرکار ہمینچو زوت بوت کنت لوگ ءَ برو۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں صدر آصف علی زرداری ءُ بنجاہی وزیر فواد چوہدری ءِ نااہلی ءِ درخواست رد۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ آصف علی زرداری ءُ فواد چوہدری ءِ نااہلی ءِ درخواست گوش داشتگ اَنت۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ دوئیں کیس گچین بوتگیں جہگیرانی ہلاف ءَ، اے مہلوک ءَ گچین کتگ اَنت، گڑا آمید گس پرچہ دست مانجی بکنت؟ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 2.5 درسد ریکارڈ، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 43 نادراہ بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 1232 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30096 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,03,873 ءَ سر بوتگ۔